ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته ڳوٺ صاحب خان لنڊ ۾ گهوٽڪي ضلعي جي پي پي عهديدارن ۽ ڪارڪنن جي تعارفي گڏجاڻي منعقد ڪئي وئي جنهن ۾ پيپلز پارٽي ضلعي جي صدر مير بابر خان لنڊ ضلعي general secretary Sikandar Ali Lakho deputy information secretary Abdul Majeed Lakho city general secretary Muhammad Hassan Chachar ۽ Abdul Ghani Lakho peoples party جي عهديدارن ۽ ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي گهوٽڪي ضلعي جي صدر مير بابر خان لنڊ ۽ پي پي عهديدارن ۽ ڪارڪنن کي خطاب ڪندي چيو ته سڀ ڪارڪن پنهنجي اختلافن کي وساري ڇڏين ۽ پارٽي کي مضبوط ڪن ڪا به شڪايت ٿيڻ نه ڏين ڪم ڪندڙ ڪارڪنن جي حوصلا افزائي ڪئي ويندي پارٽي ڪارڪن پارٽي جو اصل سرمايو آهي هنن چيو ته اسان جي اعليٰ قيادت ٽرائل فيس ڪري رهي آهي آصف زرداري خراب صحت هجڻ جي باوجود 30 سالن کان ٽرائل کي منهن ڏئي رهيو آهي اسان کي هن جي ناانصافين خلاف متحد ٿي وڙهڻو پوندو. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ کریں ہماری web site www.awamiNewsHD.com.